بلوچی زبان مزنہ میں شاعر و جودکار وجہ چاکر علی ابرار 10 مارچ 1954 مرود بنا کہ تم پہ کسانی مچکدگو سرسبزی میتگی کہ نہنگے سیاہا پائی کشا گوستگو آبادی کتگ واجہ شاداد گسا ودی بیتگ آئیے کسانیا یاری پہ کماشا چا رود بنا لردتاو م گیابے مندہ مچکدگی میتگی کہ نام میتا پہ ہمودا جہمنند بیتگ آیاوتی بنداتی وانگ چوتی میتاک بزا میتاپے وانگ جاہا دربرتا اشتمی کلاس چا میڈل اسکول منصور ہوا کہ مرچا ہائی اسکولیں دریبرتا اور 10ویں کلاس چا تومپ ہائی اسکولا کہ مرچا کالجے ہمودا دریبرتا میٹرکا اور رن 974 بگرد 975 استادی بستارا ما مندہ ڈل سرے پرائمری اسکولا وتی ذمہ واری پیلو کتگا آما بلوچی ماتا کو اٹھایا منو منی شاعری و زند سرحالہ وتی بابتا نوشتے کند کے اسکول زمانگا وادی ماں میڈل اسکول من سوروا بیتگن تا BSO عوامی من زون کارگشاد بیتگا شاعری بندات میں 978 کتا ہمیں زمانگا شعر پھر بستا و تاکو ماتا کان پچاپ شنگا داتگا شعر شاعری حب واحق منچا کسانیہ بیتگ اومان لچکاری سرسود چا واجہ استاد نمیرہ نے آزاد جمال دینیا چا زرتا و منی شاعری استاد ہم ہمائن سن 978 بگرد روچ مروچی منی لچا و دستوک جوک کو رم لچا چاپ شنگ بیتگاو دا 978 بگرد 2006 موتی لاتے دستوک جوک کو رم لچا نظار تگو یکجا کتگاو گلے میتا پہ دوشما پشما نادر کتگا شر و حرابے جیڑے گشگیوار گوشمے مہروانی آئی گرسرا پائی کتاب چاپ شنگا موتی لفظاں کی واجہ و ہمبلے سنگت اسماعیل ممتاز و بلوچی ادبی جودکار باجے توامے باس کو سنگتانی سخ باز منت وارا کہ آہاں کتاب ہر چدر چھوتی کو پگاں زرتا ہو کامریڈ عبدالواحد باز شغر منتا گران کے منا سر سوج و کمک کی کتا او وجہ گنی ارمان باز منت وارا کہ آئی شیرانی چنگو یکجا کنگا منی گو منی کستریں زاگ برکت علی ابرار مدد و کمک کتا شمع نیکے صلاح سوجانی راچار چاکر علی ابرار منامہ بحرین اللہ میارے بلوچی سبز و بلوچستان میزران باد